ሃረያ ቅድም ኣቢልካ ክተናኽፎ ፀኒሕካ ኣለካ ብዝተፈላለየ መዳ እዚ ናይ ፀዓት ጉዳይ እዩ ኣብዚ ሴክተር እዚ ዘሎ ዓቕሚ ውሕድ እዩ ምስቲ ዘሎ ዋሕደ ከዓ ኣብ ብፍላይ ኣብ ኣፍረይቲ ዋኒነት ትካላት ቅሩብ ሃስያ ፀኒሑ ወይ ማሕንቆ ኮይኑ ኣሎ ስለዚ ነዚ ዘሎ ፀገማት ፈትሒካ ንሓዋሩ ንዕብት ቁጠባ ክደርኽ ዝኽእል ዓቕሚ ብሃገር ደረጃ ንምዕባይ ተታሒዙ ዘሎ ውጥን ብዝምልከት እንታይ መብረት ለና ዋዕደ ካብቲ ዝዓበየ መሓንቆ ኣብ ቁጠባዊ ዕብየት ኣገልግሎት ኤሌትሪክ ፀዓት ምስ ኢልካ ትዛረብ ትኽኢል ነዳዲ ኢልካ ውን ትዛረብ ትኽኢላ እዚ ኣገልግሎት ናይ ኤሌትሪክ ክጅምር ከሎ ምናልባሽ ምስቲ ውስጠ ልጉብ ዝበሃል ወይ ኢንተርኮኔክትድ ዝብልዎ ንኣዝዩ ፀቢብ ከባቢ ናይዚ ሃገር ዘገልግል መርበብ ይፀኒሐ ዋላ እቲ ግሪድ ንገዛእ እርሱ ዝርጊሑ በቲ ቀደም ንሪኦ ንሱ እውን መዓልቱ ዝበልዐ መርበብ እዩ ነይሩ ፈለማ ክጅምር ከሎ እቲ ስማዊ ብቕዓት ናይቲ ዓቕሚ ካብ 120 ሜጋዋት ዝሓልፍ እውን ኣይነበረን ንናይ ሃገር ሙሉእ ጠለባት የማልእ ድዩ ነይሩ ሽዑ ኣየማልእ ድዩ ነይሩ ናይ ኣባይቲ ኣገልግሎት ንመብራህቲ ንካልኦት ፈኮስቲ ኣገልግሎታት ተዘይኮይኑ ከቢድ ፅዕነት ዘለዎም ዝተፈላለዩ ዋኒናት ወይ ንጥፈታት ከተካይደሉ ትኽእል ኣይኮነን ግን ብመድረኽ ንዓበየ ከይድ ኽእል እዩ ተባሂሉ እዩ ተተኺሉ ሕጂ ብፍርቂ ዓቕሙ ሰርሕ ኣሎ ኢልና ክንዛረቡ ናይ ንኽእል ኢልና ናይ ናብዮት ወይ ሜንተናንስ ፀገም ኣሎ ናይ ቅያር ኹን ናይ ምዕራይ ሽግራት እውን ፀኒሕዎ ሕጂ እዚ ኩሉ ግዜ ንሪኦ መብራህቲ ጠፊኣ ኤሌትሪክ ተበቲቑ ከምዝኮይኑ ትበሃል ናይ እቲ ትካል ዓቕሚ ኣብ ምንታይ ደረጃ ከም ዘሎ ዝገልፅ እዩ ትዝርግሐ ንገዛእ ርእሱ ትዝርግሐ እውን ትመርበብ ማለት እዩ ንውሱን ከባቢታት ዝምልከት ንምዕራብ ንድሕር ከይድና ካብኦም ሃጀር ናብ ተሰነይ ናብ ሃይኳታ ኢልና ዋላ ናብ ዓላ ቁርደትን ባሮንትን ሃወሲዓ ተርኢናዮ መጢጥካ ዝግበር ዘሎ ዝርግሐ ናይ መርበብ እምበር እዚ ሕጂ ዘሎ መመንጨዊ ጉልበቱ ኣዝዩ ተደረተ እዩ ናብኡታት እውን ክበፅሕ ይክእል ኢ ሕጂ ብሃገር ደረጃ ናይ ኤሌትሪክ ኣገልግሎት ወይ ናይ ፀዓት ቀረብ ነቲ ዝድለ ማዕረቲ ጠለብ ና ማዕበለ ክኸይድ ንድሕር ኮይኑ ሓደ ውጥን ክወፅእ ይኽእል ኣሎ ሕጂ ዝግበር ዘሎ ናይ ቅልውላዊ ምሕደራ እዩ ነቲ ዘሎ ፀገም ከመይ ጌርካ ተሰግሮ ጥራይ እዩ እዚ ከዓ ቴክኒካዊ ሽግራት ኣሎ ንሱ ምናልባሽ ኣብኡ ዘለዉ ሰባት ክገልፅዎ ክእሉ ኮኑ ግን ስለምንታይ እዩ ብምሉእ ዓቕሙ ዘይሰርሕ ዘሎ ንድሕር ኢልና ካብ ናይ ናብዮት ድዩ ካብ ቀየር ኣቑሑስ እነት ድዩ ካብ ምንታይ እዩ ንሱ መግለፂታት ኣለዎ እዚ ግን ይፈታሕ ዋላ እሱ ተተፈትሐ እውን ትሽግር ተማሊኡ ኢልና ንዛረብ ኣይንኽእልና ወሰኽ ክህልልዎ ናብ ክንዲዚ ክንዲይብ ኢና ካብ 120 ሜጋ ዶሜርካ ደማሜርካ ስማዊ እውን እዚ ናብ 200 ክትከይድ ትኽእል ዲኻ ናብ 300 ክትከይድ ትኽእል ዲኻ ናብ 400 500 ክትከይድ ትኽእል ዲኻ ነዚታት ንድሕር ክትሓስብ ኮይንካ ኩሎም እቶም ደረቲ ዝበሃሉ ረቑሒታት ብግቡእ ኣፅኒዕኻ መድረኻዊ ዝኾነ ዕብየት ከትስእል ትኽእል እዚ እቶም ኣብኡ ዘለዎ ክኢላታት ናይ ፅግሞምን ይፈልጡ ወይ ማፀቢቖም እንታይ የድሊ እንታይ የድልን ከመይ ጌርካ ክትውስኮ ከተዕብዮ ትኽእል ዝበሃል ኣሎ ነቲ ጉልበት መዕባዩ ጥራይ ዘይኮነ ነቲ መርበብ ምስፍሑ እውን ኣሎ ክሳብ ክንደይ ደረጃ ካ ክትዝርግሖ ትኽእል ካብ ሓደ መመንጨዊ ክትዝርግሕ ድ ዘወፃፃእካ ብክልተ ሰለስተ ክፍልታት ሞጁላር ኹን ዋላ ዝኾነ ሽም ክትቦ ትኽእል ኢኻ ንምዕራብ መመንጨዊ ክህልዎ ናይ ዓሰብ መመንጨው ትካል ናይ ግድን ምስ ናይ ሕርጊጎ መመንጨው ትካል ክተኣሳሰር ኣለዎ ድይብሉ ምናልባሽ ክኢላታት ድለዮም ክብሉ ዝኽእሉ ዓሰብን ከባቢኡ እንተ ደኣ ከም ሓደ ቁጠባዊ ዞባ ክዓቢ ኮይኑ ምስ ዝገልፆ ፅናሕኹ ናይ ወደብ ናይ ማዕልዎ ነፈርቲ ናይ ማይ ኣገልግሎት ካልኦት ናይ መጓዓዚ ኣገልግሎት ናይ ኣየር ናይ ባሕሪ ናይ ምድሪ ክህልዎ ኮይኖም ምስ ውሽጢ ሃገር ጥራይ ዘይኮነስ ምስ ጎረባብቲ እውን ተኣሳስር ንጥፈታት ንድሕር ክህብ ኮይኑ ኤሌትሪክ ኣገልግሎት ክንደይ ዝኣክል ይጠለቡ
نتي بوحدو زد واحدة ناي إلكتريك قلبت كل والله تبلغ هندي دي عسب 4 ميجا 10 ميجا 10 ميجا 30 ميجا لله كاتزارت إلى عقل نسون جزاء رسول الله أما دات عمنا البات كتلاقا قوم تقل تقول نسيمين قصود أمتين مستفلا لين على المعتم دبات وين قال إما منش أول كات عسب لا يفعلون قاوت راين قبر أمه أنا أبيينات مسمرات ويتمرب كأن صافنا إذا عجي قال تكنيكا وسرح إذا عجي ظلوا قنا يسرحني إذا عجي ظلوا ناي قالوا له محضرة إلى أنا خومي كايد الله كما يجرنا حمسة دهون وسخن قوون كما يجرنا هن كايد نخيل أو قالوا تكوا بيتات عم إعراب في الله أبتن كتماتات نما براحتي زاد اللي قال قلوتات نما قراب نما تسانحنا تبعها لخط آتات تسانحي جنريتراتون ربح يكون نجيف نقرات تقبر اللي تقلينها تسعينات كسكوما دخل أزيد ذرتين نتم براحتنا وقال قل تاتون من دبك عيكونا مسعنا هذين مسعنا ما عيكونا أنت واهل تتغيل كينو أوز خييد في التحد جن كركوا الله خلاله قبل عبيتنا حرشة بروجكتات نا أجرو إندستر بروجكتات كتكايد نهركون كحال أتفلا له إندستريا ونتفتاتون كتكايد توهين كا تتقلب نايس عطا وبكبو تجمعيمو نا إلكتريكا قال قل تك قرب خلاله مزح جزء الله هنا تات كاب مبراهتي جميركا كساب زي قديمة تقسكونا يسمين تفابريكا لميسي دالي غالي سب من البات ببت اقومو خزارة بخيليو نا اشتو ما اكلوت وانينات نا الاتريكا بالقلو ترخبو سلدي اللو سرحو يباخر الله دو نزيد خحدو سبي اللي كما يجرك اخاف التحت مسالو ببت انا سلاي تمسينا اقل اقل من البات يعني ريتر امسيو ناي بومبا ناي مزح حالي ناي قال الفتاة كايد بقوم غير قاعدة كايد هاي تقول أنا إلكتريك أقول قلت بقوم وخد فتحة هاي كألني تزعبي قداي ناي زي حجز اللق الأولى ناي إلكتريك ناي سمينتو فابريكا قلب ناي سمينتو أبزها غرزي نشتاكونا استوم قديمة تضاربكم لهم ولا خالوت ناي تحت قرص مدباتنا قرب ناي سمينتو بزحس رواقا رنقر كاب قزانا خاب إدنا كاب قدوبنا أمتينا سريحنا بزوحة دو سايتات نتطلب كان مال ناخالنا خلنا بسنكي ناي إلكتريك أقل قلت أسران 4 ساعات كسرح سلديك كاب دقة نمس أهلنا كاب دقة خنا مسن في عرقنا من أوس أشر فينا نمس أدلنا كاب زد عبق خسارة لنا then ساستين قرنا يا نتصور لنا قلولا وما نمحضر لنا إلا هنزارب نغير مسرت أو في التحير خبر أنت فابريكا سرها كلنا أجمنا الباش كما ما تكعتا تتعري ولا تي عب ما دب بهالو أنت تتكبره بوحسنة 24 ساعات كسرح من أنت تنايش من تو فابريكا ناتو ناجز أرسو تحجام من شو خلوه خلاله تحجام من شو صاب كندي كبيدي وصاب كندي عبيه قل وتو كندي خون خلاله سمنا الله ناي دمل قطم سرعي جن تأمامين كا سمينتو خنا فرن خيلينا مغلوم زم نايت حتى قرص ما دواتنا زي دللي قرب كما قالنا خيلي الكا هتزارم انتي تنا قال ترك قدك في التح خلاله زي هجي حدا عبي مجلس نايت سقم كساب كندي كبيد مخاني أب قال أتفلا ليوانينات أبزن إشتو فابريكا لو بزن علبة فابريكا لو بزي مسرح تكالا لو بزي متحانا لو بزي كساب تزدق أقى بنا إلكتريك أقل قلوت تكايد نتفتات يتنكف الله أجي بيجف قرنا خي قانا نحن ريو تسأقم ما يكونن تسأقم أكايدة ها تفلت كتك إلى الله كابزة حجي ظلو من الباش بفرق عقم سرح الله نبلو ناب 250 ناب كل التميث وغل 250 300 لنا كاين دهر كوينا ما أرى عقمنا دينا نخيد لنا نجهرة كندزي شح ميجاوات على لنا الكات الزارب نهر ده يتقوم الله هنك أسلم تاي تفري الله تي أبزنا هنا عينات ما منش أو قمت أتوقع رسناوي رسناوي مالت وي بفرناس وي بخالي وي بغاز وخالي منش أخا تقوم الله ناي ماي ذو منش أو يكونن رسناوي ما منش أو ساعات قلبوتو ذو مسألة يمسل أمواد أتا نهادة كيلوات أور كندي وصايتات تقور لها بو وصايتات ده فريخايو إلى إلكتريك حيلي
أم من تايم الله توعل لها نه من تايم تتقوم له دلعته حيلس نموسخ خبري موسخ واقع مسالتي نبوزح نقرات كقللك تدم أميرك أم ودعتا أب كتوا وعبيت أبي أوركتهم زقبري خاطر تغلى دلعجي كان قافافي هنا الكا دي عم خوينا يتقيدنا جي بزيز لنا هادينا زاد لينا عقن نقول بيت نموسخ صبوق ايو غزانا كساب نقبر نزح جيز لنا قلولاو مسقا قرد وخننا مدب ترعينا حزنا ذا لنا سوق انتايو الراي ناي حمسا ميقا هنوسخ نخيل ابتنا قدستي ماكلات ناي قطبا وعبيت نبلنكا نهاية ناي قزار رئيسان ممنكوي مس عقمن دماتاتن مسافرين نتن دكايت تتخيل لنا تسنح نخلو خلقن تمرباب نقزارسو تقريد بهاقر دريان بتفلا لينا لمعات لواتاتن ناتو نقزار اسو مسمرات كزرق حلو اللوتا وهيلو زن شعب دخيد نفرد دخيد او كواب على اغردات بارنتو كواب على تسني دي زرق حدلو ام ودعتا او وشت حدا هقرا ومرباب كاتيو ما منشاويو ابيو زي حجي متسان حدلو ناب نبارخ سقاقر نحر كوينو خميقر يدعبي هو خيل كاد قبر رجرا يكون أنا هجيش قرص لدلو تج أني قنا تبتب لنا أنا ب ده وصاص أنا مرات إذا كين خيد منتي دقانن تجا ما يكون أنت تصويرنا يا خن كيد نخيلنا استوى السنة جزية دهر أيوة قدانا بقبو سريحنا ذدلينا تجا تا تا قصا قصنا ما بقسن نما أكل درجة نميديم ترم شجرنا فتحلنا دخيل نالتريك أقول قلوت دهرا وادينا نظام كالوتنا إلى معات مدواتنا وين بقبو وطناتهم كان تصافف سل النخيل هجي تجعني منا تب تب تزيب لنا بزو حسب كزارة اللي غمزو قوين إلاتريك تسعين وغمزو قوين بإرترا دلو ميتين أسران ميتين حمسان ميتين سمانيا كلتا ميتين ميقا الكاح تحسب لك على كونا بفلاي نهري نايت عبيت ابتفلا لي سلاتات ابتفلا لي اندستريتات وانيناتن دلن دهر إخايا تنهاري معرتي قرب سلذي خيط عنات سلذ فترة لومونغو زوم ريوم دلنا صغامات الله سلذي تناي سعد بال بقفح دبال من قدي دعار مس قدي خا أزاميدنا كن ريو خمز لنا نمبرا هذا حدث وصختي